زراعت‌های کشاورزی را ضرر می‌رساند، یا باغ و تاکزار باشد، یا زراعت‌های غله‌دانگی باشد، یا زراعت‌های تکنیکی باشد، یا سبزیجاتی، برای این فرق ندارد. طبق تحلیل کارشناسان در حالت نااندیشیدن چاره‌های مبارزه، این ملخ‌ها با 40 نمود زراعت کشت گردیده و درخت و بوته‌ها می‌توانند ضرر رسانند. اگرچه بسیاری از حشرات ضرررسان و زنبورق‌های سیراحتی بنابر خنکی و سردی هوا تلف یابند، هم تخم این حشرات به سردی تاب‌آور است. سال گذشته کمترک به زراعت‌های مردم تهدید کرد. در ناحیه وخش جماعت مشعل الکی حرکت کردند کارمندان ملخ و کارمندان خواجگی‌های دهقانی یکجای شده نیست نابود کردیم. ضرر خود را رساندگی نیست تا امروز. مبارزه بر ضد ملخ تکنیک‌ها و اولادهای کاری به ما دسترس شدگی است. در مؤسسه 19 تا تراکتور، 8 تا ماشین‌های خیلیوکس با میکرونرها کار کرده ایستادند. شما دیدید که این تکنیک‌های ما هست. با ما 9 عدد تکنیکای دیگه کمک روان کردند. آن هم باشد 3 عدد تراکتور در ناحیه دنغره، 2 عدد در تراکتور از حساب اگرالیزینگ در ناحیه وخش، 3 عدد در ناحیه 5، 1 عدد در جیهون و 1 عدد دیگر در جلدین بلخی تراکتورها کار کرده ایستادند. 19 تراکتور دیگر از حساب مؤسسه کار میکنند. اساس مبارزه بر ضد ملخ مشاهده سریوقتی جایهای تخمگذاری و پنگشته آن بوده، مبارزه سریوقتی میتواند ضرر آن را پیشگیری نماید. برای دقیق و سریوقت معین نمودن چاره‌بینی‌های مبارزه‌ای ما باید جایهای زمین‌های تخم گذاشته ملخ‌ها را عمیق و دقیق معین نماییم، چون که این اساسی کار میباشد. اصولهایی هستند که بر ضد ملخ‌ها استفاده برده میشوند. اینها هستند مثلا اصول اگرتکنیکی. این اصول به نهایت اصول خوب در وقت بعد از تخم گذاری، یعنی که بر ضد تخم آنها مبارزه برده می شود. در جایهایی که در تپه هایی که مثلا امکانیت گشتن تکنیک ها هست، وابسته از تکنیک جاهای تخم گذاری آنها را سیخماله یعنی که شودگار کنیم تا اینکه تخم آنها به بالا برآمده تومه بعضی پرندگان یا اینکه از تاثیر آب و هوا بارشات فصل بهار یا زمستان ویران شده نابود میشوند که این در آینده برای پیشگیری نمودن یا که کم نمودن کرمین‌های ملخ به نهایت مساعد میباشند. امسال بنابر گرم و بر وقت آمدن بهار پیدایش ملخ پیشتر به چشم رسید. عین حال در چراگاه‌های زمستانه که مکان اساسی پیدایش ملخ محسوب می‌یابد، کارکرد کیمیایی با استفاده از مکانیزم‌های ضروری جریان دارد. زیرا ملخ هر قدر کلان شود، نیست کردن آن مشکل می‌گردد. به نهایت ملخ امسال بسیار پیدا شدگی است. این از سالهای قبلی هم که مثال ملخ در تخم گذاشتگی بود، نمیگری کمتر بود، کمی برآمدن. وقتی که امسال نمیگری زیادتر شد، از تخم ها برآمدن. در حقیقت امسال نسبت سالهای گذشته 10-12 روز پیشتر برآمد ملخ پیدا شد. روزهای 27-28 فوریه ما مشاهده کردیم که در حقیقت ملخ مراکشی پیدا شده است. امسال در میدان 83290 گکتار مؤسسه مشاهده بهاری را گذراندند. از این معین کرده شد که در ولایت خدلان 57290 گکتار پیدایش ملخ مراکشی معین کرده شده جای تخم گذاریش. امروز کارکرد رفته ایستاده است.
این حشرات در 7-8 روز کلان شده هر هفته خوراک زیادتر استعمال میکنند و در 3-4 روزگی نیست کردن آن الکی دشوار میگردد. کریمینش 5 دوره را از سر میگذرانند. از دوره پوست پرتافتن، یکم و دوم سومش این در حالتی می باشد که پرواز کردن نمیتواند، ولی در حالت 4 و 5 این پروازی می شود که یعنی مبارزه برای پیشگیری کردن مبارزه برای دیدن به نهایت دشوار می شود. عادتا وقتی که من میگم در دوره پیداشویش از تخم در شرایط تاجیکستان اگر زمستان گرمتر بیاید میتواند که از آخرهای ماه، منم خیلی به مثل همین سال از آخرهای ماه فوریه ما در بعضی ناحیه‌های ولایت ختلان مشاهده کردیم از آخرهای ماه فوریه پیدا شده است. اگر شرایط زمستان گرمتر که بیاید میتواند که از آخر ماه‌های فوریه و اول ماه مارس پیدا شود، یعنی که از تخم به کرمینه نسل یکم مبدل می شود. این وابسته گفتیم به شرایط آب و هوای همون ساله و همون منطقه و همون اقلیم است. در شرایطی که بهار خنک‌تر اگر بیاید میتواند که از آخری دهه سوم ماه مارس و دهه اول ماه اپریل پیدا شود. пайдоиш ва паҳншавии малах на танҳо ба зироати кишоварзӣ, боғу тогзор ва чароғоҳҳо, инчунин ба тамоми соҳаҳои иқтисодиёти кишвар зарари ҷубрonnопазир мерасонад. зеро зиёд намудани истеҳсоли маҳсулоти кишоварзӣ, баланд бардоштани ҳосилнокӣ ва беҳтар намудани сифати он бе гузарондани чораҳои муҳофизатӣ имконнопазир аст. برای همین ببینید که همه ساله ضرر میرساند. ما خواهیم نخواهیم و ارگانیسم زنده از مبارزه میبرد. چاره‌های اگرتکنیکی من هم چپا کردن زمین و چیزیل کردن و استخمالا و دیگر عموما همه با واسطه دست هم باشد. این 95% مثال همون ما نیست کردن میتونیم. ما 800,000 گکتار زمین کشاورزی داریم و 800,000 گکتار رو میتواند که در مدت 2 هفته نیست نابود کند. کارهای من هم درست برای مانده شده است که امروز ببینید که من همون زراعت کشاورزی دهقانا مثلا حاصل محصولات کشاورزی امین نگاه داشته می شود. طبق معلومات وزارت کشاورزی جمهوری تاجیکستان به حالت 27 اپریل سال جاری میدان تخم گذاشته ملخ در جمهوری 113,869 گکتار به قید گرفته شده. میدان پنگشته آن 45,901 گکتار را در بر میگیرد. منطقه حاضر ما کارکرد داشتیم. منطقه مخصوم‌آباد، موضع مخصوم‌آباد همون کارکردی بر ضد ملخ گذرانده ایستادیم. هر روز 50 تا 80 لیتر زهر خیمیکات صرف میکنیم. زهر خیمیکات ها نوریل، اکثریتش همون نوریل کتی کراتی بسیارتر مثال ثمراناک است. ایامالا استفاده برده ایستادیم. من از 3 تا 6 تا 8 وای منطقه دا کارکرد رفته ایستاده است. همون موضوع دا از 3 تا 6 تکنیک کار کرده ایستاده است. بغیر از این اپارات های دستی از 5 تا 40 عدد هم یک کارکرد ایستاده همون کار کرده ایستاده است. усули муборизаи кимиёвӣ барои нобуд намудани малахҳо самаранокии баланд дошта зуд натиҷаи дилхоҳ медиҳад. коркарди кимиёвӣ дар мавзеъҳои пангаштаи малахҳо назди киштзор ва боғу тогзор гузаронида мешаванд. зардорҳо бошанд бо усулҳои гарду чанг ва пошидан анҷом дода мешаванд. برای همین مشاهده‌چی‌ها پیش از همه معین کردن که دوره یعنی جای منطقه تخمگذاری آنها رو چقدر گفتیم در آخر ماه مارس، یعنی که اگر وابسته به همون فصل همون سال یعنی که آخر فوریه و اول مارس یا که آخر مارس همون دوره پیدا شویش در سری وقت ما باید همون نیست کنیم. یگانه راهی که ما برای نیست کردن میتونیم این یگانه راهش این استفاده بردن زهر خیمیکات ها میباشه. در همون جاهایی که مخصوص پیدا شده است همون جاها را باید همون نظارتچی‌ها با بیرقچه‌های مخصوص یا که من توپ خاک‌ها من مثل یک جای نشانه کرده که برای در دوره پیدا شویش سری وقت همون هم در دو دوره و هم یک بار از 35 تخم نمیبرد. آهسته آهسته مثال در 2-3-4 دوره مثال از این تخم پیدا شدن میگیره. برای همین در همین جاش سری وقت نیست کردن این از منفعت خالی نیست.
малах ҳашароти зараррасон буда зардоруҳое ки бар зидди онҳо истифода бурда мешавад ба саломатии инсон таъсири манфӣ мерасонад. аз ин рӯ мутахассисони соҳа ҳангоми истифодабарии зардоруҳо ба қоидаҳои бехатарӣ риоя менамоянд. нафароне ки бо ин намуди фаъолият машғул ҳастанд тарзи дорупошӣ, истифодаи либосҳои муҳофизавӣ, қоидаҳои техникаи бехатариро хуб медонанд. мутаассифона дар бисёр ҳолатҳое ки мисол тухм мегузорад дар лелефи ноқулай аст барои гашту гузор кардани худи ҳамун техникаҳо ё ки рафтани ҳамун инсон дар ҳамунҷо баъд истифода бурдани ман ҳамун препаратҳое ки хурд ҳаҷм ҳастанд ба воситаи ман ҳамин хел пар карда ё ки абр монанд мисол метавонед ки мисол аз ҳаминҷа истода мисол то 5-6 гектара мисол истифода баранд молекулаи ҳамина мо хурдтар карда ба воситаи ҳамчун об неву мисол ба воситаи пар мисол абр карда дар болои ҳамун чиз ҷое ки ноқулай аст барои мисол гаштугузори одаму гаштугузори техника ҳамина метавонем ки равона кунем. бино ба тавсеяи мутахассисони соҳа заҳрдору дар мавриде самаранок истифода мешавад ки баъд аз коркард ба зироатҳои кишоварзӣ дигар хавфи зарароварии ҳашарот набошад. агар нобудшавии малахҳо ғайриқаноатбахш арзёбӣ шавад он гоҳ коркарди кимиёвиро такроран мегузаронанд. дар баробари ин мутахассисон қабл аз иҷрои коркарди кимиёвӣ дар мавзеъҳои панггаштаи малах аҳолиро огоҳ намуда дар майдонҳои коркардшуда чарондани чорваро то муддати муайян боз медоранд. кор субҳидам барвақт аз соати 5 инҷониб оғоз мешавад то соатҳои 10-11 рӯза вақте ки гарм мешавад париши малах зиёд мешавад дар он вақт коркарди химиявӣ иҷоза дода намешавад. бо бегонӣ аз соатҳои 5 усуд то шабонгоҳира коркарди химиявӣ гузаронида мешавад. طبق معلومات وزارت کشاورزی جمهوری تاجیکستان به حالت 27 اپریل سال جاری در میدان 31398 گکتار کارکرد کیمیایی گذرانده شده 14503 گکتار دیگر باقی مانده است که در این سمت تدبیرهای سری وقتی اندیشیده شده ایستاده است. اینش اگر بلند باشه دورو را باید زیاد کنیم. برای همون ما با جای 250 میلی گرم در یک 100 لیتر آب مثال حاضر ما تا 500 میلی گرم خوش کرده ایستیم زرخیم کرده نباشه نمیگیره برای اینکه سینی سالش از 4 گذشته است تا 5-6 است. ما من نزدیک وقتی مثال وای میشه جوشوی سر میشود برای هم مقداری که زرخیم کرده باید وای میکنیم همه را زیاد کرده ایستیم که سینی سالی همون ملخ با نگاه کرده. гармии зиёд боришоти бардавом боиси паҳншавии малах мегардад. дар мавзеъҳои кӯҳӣ паҳншавии малахро мутахассисон ба хушксолӣ рабт медиҳанд. ҳангоми хушксолиҳо малахҳои галагӣ бисёр паҳн гашта ба масоҳати хеле калон парвоз мекунанд. малахҳои ғайригалагӣ бошанд дар мавзеъҳои назди кӯҳӣ регзорӣ ва ҷангалзор ҳаёт ба сар мебаранд. миқдори онҳо дар баъзе ҳолатҳо зиёд гашта метавонад ба ғалладонагӣ хӯроки чорво ва чароғоҳҳо зарар расонанд. инҳо дар кӯзачаҳо махсус заминро ба воситаи ман ҳамун думғозаи худ сурох мекунанду ҳамона ба воситаи ҳамун маҳлуле ки аз худ ихроҷ мешавад ҳамун танои девори ҳамонро мемоланду ҳамин тухма мегузоранд болоша чунон мустаҳкам мекунад ки ягон шароити обу ҳаво агар хунукию гармию ягон намуди ҳашарот ба ӯ зарар расонда наметавонад. яъне ҳамун кӯзачаҳое ки тухм гузоштааст аз 5 то 35 то 40 дона тухм дар чуқурии 5-710 сантиметр мегузорад ҳамин хел мустаҳкам мекунад ки ва ягон ҳашарот дигар муфхур ягон шароити обу ҳаво мисол ё гармӣ ё хунукиё таъсир карда наметавонад. ба назари мутахассисон пайдоиш ва паҳншавии малах бештар дар минтақаҳои гарми ҷумҳурӣ ба қайд гирифта мешавад. коршиносон ба он назаранд ки малах чун ҳашароти зараррасон насли худро дар мавзеъҳое мегузорад ки барои коркарди он мушкилиҳо вуҷуд дошта бошанд. аз як малахи модина метавонад аз 1 то 3 кӯзача дар зери хок гузорад ки дар дохили ин кӯзачаҳо вобаста аз сохтори хок аз 18 то 63 адад
тухм гузошта мешавад. Дар 1 метри квадратӣ 300 кӯзача мушоҳида кардан мумкин аст. аз ҳар як кӯзача ҳар як малахи модина ба ҳисоби миёна то 120 адад тухм мегузорад. бубинед дар 1 метри квадрат агар мо 100 донагӣ ҳисоб кунем, аллакай дар 1 метри квадратӣ 3000 дона кирминаи малах ба чашм мерасад, ки албатта ин кори дастаҷамона мебошад. макони асосии пайдоиш ва паншоии малахҳои зараррасон ҷангалзор, талутепа ва чарогоҳҳо мебошанд. аз ин рӯ андештани тадбирҳои саривақтӣ дар ин самт ва саривақт дастрас намудани зардоруҳо ба шаҳру ноҳияҳои мамлакат имконият фароҳам меорад, ки майдони паҳнгаштаи малах безарар ва таъсири он ба зироати кишоварзӣ коҳиш дода шавад. Сложниката бадар как